السلام علیکم. فرسٹ آف آل بہت بہت مبارک ڈاکٹر فرحان عیسیٰ، ڈاکٹر صبیہ عیسیٰ، ڈاکٹر فرح عیسیٰ اور مزید فیملی ممبرز، آپ سب کو بہت بہت مبارک ہو فار دس ریئلی یونیک آفرنگ ٹو دی سٹیزنز آف کراچی دیٹ یو ہیو اسٹارٹیڈ ماشاء اللہ 5 ڈفرنٹ لوکیشنز ان ون گو فار دی ڈینٹل کلینلینس اور ہائیجین یو کین سے، بیکاز دس از ون تھنگ وچ از سم ٹائمز مسنگ دیٹ وین یو ہیو اے کلینک ان ون اینڈ آف دی سٹی دین وین یو موو ٹو دی ادر پارٹ آف دا سٹی اور یو آر جسٹ ہیپن ٹو اسپینڈنگ ٹائم آن دی ادر سائڈ ڈیورنگ دا ڈے اور سم تھنگ، اینڈ اف یو ہیو ٹائم یو کین ناٹ اویل دی اپرچونیٹی بیکاز اٹ از سو فار اوے، بٹ ہیئر ود دی 5 ڈفرنٹ لوکیشنز ون کین آلویز فائنڈ عیسیٰ ڈینٹل کلینک اراؤنڈ ون سیلف اینڈ یو کین اویل دا ٹائم دیٹ یو ہیو دیٹ یو کین گو اینڈ گیٹ سم ٹریٹمنٹ ڈن. سو آئی تھنک اٹس اے ونڈرفل آئیڈیا، although it may not be as easy as I put it, but it is definitely one step forward from the typical one clinic situation. So I wish you all the best and I'm sure it will be a great success, inshallah.